هل ادا اٿ يار، جان ڇڏائي نه هاڻي. ويهائي ڇڏيو ٿي هتي، هاڻي چانهه چئو ڀاڄائي کي ته يا پچائي ته پيئون. چانهه کير جو ٽيم ته ٿئي نه، ڇو ڇا ٿيو ٿي اڄ تڪڙ ٿي؟ ادا هتي بور ٿيون ٿا، هلون ٿا هلي هوٽل تي ويهي ڪري فلم به ڏسون ٿا، چانهه به پيئون ٿا، چانهه مان توکي پيئندم. مزو ته اچي نه هتي بور ٿي ويا آهيون. ها انور. ها سائين. يار هاڻي ڪم بم به هاڻي جيڪو آ سو هي ڇڏايو آ، چڪر وڪر تي به نٿا هلون. مان چوان ٿو نه مان اهو جيڪو ڀر وارو ٻيو ناهي مزور، ان کي جيڪي ان وارو پڪيون پڪيون ميون ڪڍي ڏي، ان کي ڪنواريون ان جون مان کي ڏي. ڏيندومانء 1000 مهيني ۾ ڇو نٿو ڏئي سگهان نه مڙئي. هائو. ها مڙئي ڪر ٽرو تون منشي آ ڪجهه به ڪري سگهين ٿو. هٿ ملائي رات رات بدلي ڪنداسين. ائين؟ ها. 1000 مهينو توکي مان ڏيندم ۽ پوء جلدي جلدي نڪرندم نه مان منٽ بعد اچي ويندم. ٺيڪ آ. هڪ ننڊ جو مان ڪنو اٿان دير وري. هتي ويٺي بور ٿين ٿو. ها هل جان ڇڏاء يار ڪو فلم بلم ڏسون هلي ڪا سدوري جي سائين نثار شاهه جي. واهه واهه ڪر. ها هل هل اچ. نه وي ٻڌ ته سهي نه. ڪيئن؟ اڄ اهڙي فلم ڪيون ٿا توکي هتي ويٺي فلم ڏيکاريان ٿو. هتي ڪهڙو گهر ۾ ڪولر ڪونه ٿي پاڻي پيئي. اري چريا ڪولر کي تون ڇڏ شبير ڪوٽيا آهي نه. شبير انڊڻ. ها. ها. ڪيانس ٿو فون. ڇا چوندس ڪمبل موڪلي. نه چونس ٿا ته هتي آيا آهيون ڏس ڪيئن تڙپي ٿو ڀڄي ٿو اڌ ڪلاڪ هتي گذري ويندو نه. هسڪاري فون ڪري چيو اسان ڪوٽيا آيا آهيون کيرو مان ڪاٿي آهيان مل. اڙي موبائل هلي ٿي يار وائبريشن تي رکيل آهي. ها ڳالهاء. سڀاڻي مان کي گهمائجانء. ڳالهاء ڳالهاء. باقي سيء به هاڻي ڪوٽيا ۾ شروع ٿي ويو آهي. اڙي اڙي ته يار ٺلهه جو همراهه آهن منهنجا يار آهن دوست. مهمان آهن يا. يار کيرو ٻرڙو آهي ٺلهه جو. ان جو نمبر آهي مير ٻرڙو ٺيڪ ڳالهايان ٿورو. ها ڳالهايو ڳالهايو. وڏو ٽيم ٿيو آهي نه ڳالهايو اٿم يار. هلو. هلو اسلام عليڪم شبير. خوش آ ٻيو خير ٽاٽ مزي ۾. ها خير وا خير خير. ها مير. تون خوش لڳو پيو آهين ٻيو خير آ کيرو به خوش آ. يار ڪاٿي آهين کيرو مان ڪوٽيا آيا آهيون. ڪوٽيا آيا آهيو. تنهنجو نمبر رات ڪوٺي بند هو لڳي نه پيو. ها يار رات موبائل ۾ چارج نه هئي نه رات رکا رکي هيم مان بند پئي واقعي نمبر بند هيو منهنجو. اڇا اڇا ها ڪاٿي آهيو هاڻي توهان. ها بس اهو وڏي روڊ کان ائين اچون ٿا پيا اهو جيڪو اهو سنهڙو روڊ هيٺ توڏي لڙي ٿو اهو ٿنڀو به اٿي تاران ٿي هيڏو ملڪ خالي آهي هتي اهي پٿر بٿر پيا آهن اتي ته بيٺا آهيون. ها اهو روڊ سڌو اسان جي واڙي ڏي لٿو اچي ٿو. ها مان تي يقين نه ٿي ته کيري سان ڳالهاء. هلو ڪاٿي آ ڀا شبير اسان رات کان وٺي تنهنجا نمبر بند آهن. ها ها ٻئي بابا ڪوٽيا آيا آهيون رات لٿاسين ويگن تون. ها نڪري آ نه ڪاٿي واڙي ۾ آ. ها ها مان واڙي تي آهيان هاڻي بيٺو هوم هي دوست آ هڪڙو انور مهر هي به اوڏانهن جو آ ڳوٺ جو. بابا مين روڊ وڏو ناهي گاڏيون به وڃن ٿيون ۽ ٽرڪ به هاڻي وئي. ها ائين ئي ننڍڙو وري روڊ هيٺ لهي ٿو ائين ٿنڀو ٿي تاران ٿي. ها اهو روڊ وتي چئو اسان به اچون ٿا ٻاهر نڪري. نڪري آ نڪري آ نڪري آ بيٺا هئا اچ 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 هل پوء فون ڪيون ٿا. مزو اچي ويو ها مٿي رلندو نه ڪوٽيا ۾ هاڻي. اي ٺلهه کان همراهه آيا آهن مڙا هتي گهمڻ ڪوٽيا ۾ مون ڏي. هاڻي؟ ها اهي اچن ٿا روڊ تان گهمندا گهمندا اچن ٿا اسان نٿا ڪوٽيا. اڻ ڄاڻ آهن ويچارا وري ڀلي نه وڃن ڪاڏي وٺي چون يار. نه نه يار اهو ته ڀلو آ. خذمت مذمت ڪيون متان چين ته ڪوٽيا ۾ يار ائين آهن. سي به شي ٿو يار هلون يار. هل هل هلون هل بابا. اچ هلي هلي. هل هل. بس ڪم ڪري ڏي ماکي بس اهي ڪنوري ميون سڀ ماکي هڻي ڏي پڪيون هن کي ڏي. ٺيڪ آ. ها وري هاڻي يار به آيا آهن گهمڻ. هاڻي انهن سان جو رات جو مان هيڏي هوڏي گهمڻ ڦرڻ وڃان ڏينهن جو ته ماکي واندڪائي لڳي ته مان وڃان ٿي هاڻي مان جڏهن جلدي ۾ هوندم ته ويندم. نه نه دلجاء ڪر. ها روڊ ته هتي بيٺا آهن سامهون چين پيا هلي هلي هتي چين ٿا پيا روڊ تان گهمندا اچون ٿا ڪاٿي آهن يار چوندو آهي منهن هڻانس مان. ٿنڀو ته اهو ئي آ. هاڻي هتي ويٺي ڏس نه ڪيئن رلي ٿو. اچي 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 هلو. ابا مان ته ٻاهر نڪتو آهيان روڊ تي ته بيٺو آهيان. ٿو ائين ٿنڀو ٿي تاران ٿي. ها ۽ پري ڪو هڪڙي جاء ظاهر ٿئي ٿي. جاء سامهون آهي نه جاء جي انهي هيٺئون اسان بيٺا آهيون نه جاء جي. ها هتي بيٺا آهيون نه اچ نه جلدي. ها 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 نڪري آ نڪري آ نڪري آ بيٺا آهيون اچ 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 هل پوء فون ڪيون ٿا. هتي ڏسون. ها اچن ٿا روڊ تان بيٺا آهيون. جاء جي وڏي هيء ڏسين هيء جاء تارا تمام يار اهي ئي آهن. وري اتي ته پٿر به آهن توهان وٽ پٿر به هي پٿر پيا آهن نه هي. ها پوء هتي پٿرن وٽ هوندا نه ڪاٿي به. هيڏانهن ڏسو متان هيڏانهن هجن. ٿنڀا هي تارا هر شيء ته اهي ئي آهن يار. ماما ڪم ڪري وٺ بابا پوء توکي پئسا ڏيون ٿا. ها ها کوڙ پئسا ماما. هي به ويچارا ڏسن پيا آهن. يار هي گاڏيون هلن ٿيون هي روڊ هتي ته. ڪاڏي آ يار. بي هڻان نمبر. اهو ئي ٿنڀو هتي. ملي ٿو. اچي اچي اچي. هلو ابا اتو ئي ته بيٺا آهيون يار، نٿي اچڻو ته اها ڳالهه ڪر. هاڻي معنيٰ لوائي ٿو، هاڻي ماني جي بل کان لوائي ٿو، متان هي ماني کائن ٻه ڏينهن رهن، متان کير ته مفت جو ٿي واڙي تي ڪمائي ٿو نڀاڳا. يار هاڻي مان ماني کان لوايان ٿو، توهان جي راڙي کان لوايان ٿو. مان توهان کي ڳوليندو وتان ٿو، توهان لڀو نٿا پئي، مان لوايان ٿو يار. ڏس ڀئي تون لوايان ٿو ماني کان. هاڻي وري وڏي ڳالهه آهي يار. اي دوست آهي منهنجو، خرچ ڪندو آهي. پريشان 2 ڪلاڪ ٿي ويا آهيون روڊ تي بيٺا آهيون. ادا اتي ئي بيٺا آهيون، وڏو ٿنڀو ٿي. ها اي وڏيون تاران ٿي مٿو، ائين يڪي وڃڻي ٿي مٿو تاران. وڏو ٿنڀو اهو تاران هر شيء. ها اتي ئي بيٺا آهيون نه. نه آيو يار، نه آيو. همراهه مون سان گڏ آ ڀلا يار، مان ڪوڙ ٿو هڻان ڇا؟ ڇا ياد ڪندي پٽ، پلو ڪيو اٿئي، نور جو قسم اسان ٺل ويٺا آهيون. ڇا؟ ٺل ۾ ويٺا آهيو؟ هي نڀاڳو به، هي اسان صبح کان هتي اتان واڙي مان نڪتا آهيون، روڊ تي رلي رلي ڪتي وانگر اسان هتي بيٺا آهيون، اچي ٻئي ڀيرا ڏاڙهي سان. اسڪاري توکي چڙايون پيا جيئن تو درپدر ٿئي، اسان کي ڇڏي ڪوٽيا ڀڄي ويندو ترو رل نه. امير ته ڳالهائي شڪي ٿئي ٿو هاڻي. هلو ڀاء شڪي ٿيندو نه اڙي ڪيئن اسان کي چوندي ته مان ٺل آيو آهيان. اسان هتون ڪي بي هوٽل ڪو اسٽوڊيو ڪو اٿي اسان رابر چوڪ تي اچي بيهندا هئاسين ته تون چوندي مان ميان جي ڳوٺ آهيان. ها اهو ته مان ائين چوندو هوم اسڪاري توهان کي اتي بڙي ائين پوء توهان اهي پلو وٺو ٿا، هتي اسان کي ڪوٽيا ۾ ائين ٿيندو آهي يار. ڀوڳ ڪيون ٿا بچ. مذاق ڪيون ٿا يار، ويٺا هئاسين بس ائين تنهنجو يادگيرو اچي ويو، چيوسين هن کي جهٽ کجايون. مذاق ٿا ڪيو مذاق يار، ائين ٿيندي آهي مذاق يار. اسان پريشان ٿي وياسين، جائي هلي گم نه ٿيندا هلي ڪاڏي. ها يار تون ناهي مزو ئي ناهي شبير، موٽي اچ هاڻي، ڇڏ هتي به هاڻي ڏسين ٿو رونق ٿي وئي آ. نه ايندم نه ايندم ڳوٺ، ڇا اچي ڪيان، ڪهڙي عزت ڪئي اٿو، ايڏو ايڏو ڌوڪو ڏبو آهي، ايڏو ڪوڙ هڻبو آهي يار. ها نور سو هتي اچ نه، کيرو پلي هلائي ٿو. ها ها ها. کيرو پلي هلائي ٿو، پلي ڀلي پلي پلي پاڻ کائو، چانورن جي ماني وڃي پاڻ کائو، اسان نه کائينداسين. ها اچ اچ، چانورن جي ماني پلي مکڻ، هاء هاء واهه جو مزا آهي، الا ڊيلي کائون ٿا. هڪ تون ئي نرڙ ۾ آن، وري هن جي صلاح هڻي ٿو نڀاڳا. ڇا چئي؟ نه مان چيو ها اچي ڇو نه اچي، ماني الله جي آ. ها ها چئي ٿو ڀلي اچي. نه ايندم ڳوٺ، ڇا اچي ڪيان، ڪهڙي عزت ڪئي اٿو، ايڏو ايڏو ڌوڪو ڏبو آهي، ايڏو ڪوڙ هڻبو آهي يار. دنيا ڏسي ٿي اسان هتي پريشان بيٺا آهيون روڊ تي. ها هي پلي ڀلي چانورن جي ماني پاڻ کائو، کيرو تون کاء. ڇڏيو بابا ڇڏيو، ناهي ڳالهاء توهان سان، بس نه ايندم ڳوٺ مان. بابا ناراض نه ٿيجانء، معذرت گهرون ٿا ها نه. هي پيرن تي هٿ ڏي، هيڏي ٿڪ هروڀرو ائين نه ڪر. هي ٻئي پير تي به هٿ ڀاء ائين نه ڪر، هاڻي ڪاوڙ کي ڇڏ نه، پاڻ ڪندو آهان اسان برداشت ڪندا آهيون. تون به ٿڪ لعنت ڪري هجي. هلو هلو ڪٽي ڪٽي ويو نه. اڄ کوڙ ٿيس، اڄ کوڙ ٿيس. مزو آئي نه. هل هاڻي توکي چانهه مان ٿو پيايان. ها هل. ماري ڇڏيو يار، هتي ڳوٺ ويٺا هتي ٺل ۾. اڙي واهه تنهنجا دوست آهن. ايڏو آئي ڇڏي اسان کي رولي ٿو وتين ٿو. اصل ۾ ڳالهه اها آهي نه، مان به هنن سان اتي ڌوڪو ڪندو آهيان ائين. مان هنن کي چوندو هوم مان ٺل اچان ٿو ويٺو ميان ڳوٺ هوندو هوم، اهي پلو ٿا وٺن. ائين چئو نه وڏو ٺڳ تون آن، توکان وڏا ٺڳ اهي ني. جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. اچو هلون سي اچو هلي آ هلي آ.